السلام علیکم منی دوستاں، ماتاں، گواراں، براتاں۔ مرچی ما یک دگہ نوکیں موضوع توکا یعنی شمے دیما خدمت، حاضر خدمت ہستاں۔ سجنا چہ پہلا وتی موضوع شروع کنگا چہ پہلا یعنی ما شمارا چہ امید کناں کہ منی سمجھو حوصلہ افزائی واسطہ اگر منی گپاں چہ شما منا متفق ہستاں یا شمارا منی گپ شر لگگیاں یا بیتگاں کسی دگری یا منی گپانی وجہ چہ، چی ہر انسان یعنی جو ہستی نا سچویشن الگ بی۔ بیتگاں مرچی ما اے جو موضوع سست کتا، اے موضوع چہ شمے تعلق مبی، لیکن انچی ہزار مردم بینتے یا ہزار نوجوان بینتے جو آئینی اے موضوع چہ تعلق بی۔ تو اگر یعنی شما اگر منی جو ہستین چینل سبسکرائب کنے تا، لائک کنے تا، تو منی بھی حوصلہ افزائی بی۔ ما یعنی باقی یک خبرے ما شمارا گوشگ چاہگا کہ ما وتی سلسلہ بند نہ کناں، انشاءاللہ تعالیٰ چاہے منا یک لائکی بھی مملی، یک سبسکرائب بھی مملی، ما اے یعنی انشاءاللہ تعالیٰ وتی جو سوچ ہستاں، اشانا مردمانی وت دیما ایر کناں۔ مرچی نہ باندا، باندا نہ پوشے کو انچے روچے کئے اگر مثالے 1000 مردما چے یا 40 مردما چے یا 50 مردما چے یا یک دو مردما چے یک مردمیا بھی صحیح ہے، اے گپ منی ذہنا لگ گتاں، آئی زندگی بدلت، تو سمجھے کہ منا سجے چیز منی وصول بیتا۔ تو دوستو، مرچی یک عام موضوع ہے، منی موضوع ہستے کہ نشہ، یعنی نی مئے معاشرے آنی توکا اسپیشلی یعنی جو ہستے نا بلوچستان بہ بی یا مثال سندھ بہ بی، کراچی، لیاری وغیرہ، ہرچ علاقے بہ مئے جو کمیونٹی ہستاں، ہمدا جو بلوچی زبان گپ کنوکے ہرچ قوم یا ہرچ ذات یہ بہ بی، جو بلوچی جو ہستے نا زبان گپ کنتے، اشانی توکا یہ نشہ یعنی جو ہستے نا معاملہ یہ باز یعنی خطرناک حد تک بڑھتا۔ دیکھے منا تو یہ سمجھا بھی نہ تے کہ یہ یعنی حکومتانی پالیسی ہے یا مثال ہے یا چی ہے کہ آئینا سجے خبر بھی کہ مثال ہے کجام مردم چے کن گئے، چے نہ کن گئے، مطلب سر عام، کھلے عام جو مثال ہے جو اڈا کاری، نشہ وغیرہ، یہ سجی چیز باب ہے گیا، لیکن گورنمنٹ یعنی یہ طرفا کچھ توجہ ہی نہیں استے۔ آج جان بوجھ کے شاید مارا واپینک چاہے گئے۔ حقیقت ما تو یہ پورے تجزیہ توکا یعنی ہمیں منی ذہن آتکا جو ما یہ پورے سسٹم چارتا نشہ آنی، تو ما چارتا کہ آ مارا یعنی چاہے کہ یہ بے وقت سنت ہیں۔ یعنی اشانا وتی منا حقانی شعور مبی، اشانا بالکل یعنی ذہن توکا یہ شعور مبیتے کہ مارا چے کنگی ہے، چے نہ کنگی۔ جبکہ دنیا بڑا تیزی سرا دگہ قومانی مردم یعنی باز تیزی سرا جو ہستے نا دیما روگیاں، ما یعنی مئے نوجوان جو ہستے نا، یعنی جو ہستے نا نشہ شکار بھی زیادہ تر۔ صحیح ہے نا؟ تقریباً یعنی ما جو ایوریج لگائیں تا کہ ہر 10 لوگی ہے توکا، دو لوگ ہے توکا یعنی جو ہستے نا منا نشہ والا مردم ہستے۔ شما چاہے وتی کمیونٹی توکا بچارے، چاہے انچے نشہ والا بھی ہستاں جو بظاہر شمارا نہ لگاں کہ آ نشہ نہ کناں، لیکن یک وائٹ کالر نشہ یا یہ مگوشت کنے۔ صحیح نا؟ یک دزے بھی، سریام دزے بھی، سجے مردم زانی دزے۔ یک انچے مردمے بھی صافے گد گورا کاں، سینٹا پرفیوما جنتے، چائنا وتی دستا کنتے، چشمیا چما کاں، لیکن آ بھی نشہ کنتے۔ ما یونیورسٹی آنی توکا، کالج آنی توکا یا وتی سنگت آنی توکا دیتگیں یا انچے ماحول بیتا کہ ما وت بھی بگڑتا بیتگیں جو سسٹم ہے توکا جو ہستے نا، لیکن شعور بیتا الحمدللہ وتارا اے کڈا چے اے دریا توکا ڈبگا نشتا یعنی وتارا کشتا۔ تو سنگتا ایشی نشہ نی وجوہات چیاں؟ نشہ منا دو سہ وجوہات ہستاں۔ یعنی پہلا وجوہات جو سجنا چی یعنی جو ہستے نا وجوہات ہستے آ ہستے یعنی جو ہستے نا بے روزگاری ہے۔ صحیح ہے نا؟ پہلا وجوہات بے روزگاری ہیں، دومی جو وجوہات ہستے آ ہستے یعنی مثال شوق، صحیح ہے نا، لاپ سیری بھی آئیا گوشت کنے کہ لاتی مردم لاپ سیری وجہ چے بھی منا نشہ کن، لاتی مجبور غربتا چے مجبور بھی نشہ کنتے، لاتے مردم جو ہستے نا حالات ہے توکا اچانک یعنی انچو یک زندگی ہے، آئیے توکا یک انچے مثال لاتی مردم زیادہ تر گوشی کہ بھی مطلب ایشی کہ عشق وجہ چے یا کسی محبت کتا مثال آئیے ناکامی وجہ چے نشہ لگتا۔ تو حقیقت ہے توکا مثال اگر بالکل واضح یعنی مزنے یک حساب یہ توکا یا منا بقول منا انگریزانی کہ بگ پرسپیکٹیو ہے توکا اگر یہ تو چیزا چارے تو یک چیز یہ ہے کہ حقیقت ہے توکا جو ہستے نا انسان جو ہستے نا کو نہ کو ہما آئیے سرا یعنی وقت کا جو آ شکست وارتے تو گڑا وتی یعنی سہارا پٹی۔ وتی سہارا چو پٹی آ وتارا، یعنی آ وتارا وپس، آ وتارا واب کنتے۔ آ وتی بیداری زندگی ہے توکا حالات مقابلہ کت نہ کن تو آ وتارا واپی نی۔ آ یک دگہ دنیا ہے توکا رو۔ جب یک دو دفعہ کہے، یک دو دفعہ یہ چیزا کنتے، رندا چاری کہ واقعی یار یہ چیز کا کچگا، یہ چیز کنگا چے رند منی دماغ جو سچویشن یا منی دماغ جو سوچ ہستی آ بالکل یعنی جو ہستی نا چینج تر گئے۔ تو آ گڑا آئیے توکا یعنی آئیے یک سکونی محسوس بھی تو بس آئیے مقصدی زندگی ہمیں تری رہو۔ گڑا آ نشہ جو ہستی نا آئیے توکا یعنی یک مثال یک انسان ہے نا، یعنی فرض کر اللہ تعالی ہمارا یک فیملی آن توکا پیدا کتا، لازمی مئے سرا اگر شادی شدہ ہستے تو آئیے چکانی ذمہ داری ہیں۔ اگر مثال یا شادی شدہ نہیں تو لازمی مات، گوار، برات، لوگے توکا یک پوری فیملی، خاندان دگہ پریواری بھی نا، تو آئیے توکا مختلف قسم ہر انسان سرا ذمہ داری بھی ہیں۔ تو آ وتی ذمہ داریاں چے جو ہستی نا وتارا فرار کنتے۔ صحیح ہے نا؟ آ ہما کپودرے ڈولا جو ہستی نا وتی سرا زمین نے توکا چیر دنتے، حالاتانی مقابلہ کنگے بجائے آ گوشی کہ یعنی شاید پشی منا نچارگئے۔ لیکن حقیقت ءِ توکا بچارے نا تو مثالے آ صرف یعنی وتارا وت دھوکا دیگے، اشیا چہ علاوہ یعنی آ ہچ بھی نہ کنگئے۔ نی ما شمارا یک منا اہم منا گپے کناں۔ منی اہم گپ اشے کہ انسان جو استے نا، انسان یعنی اسپیشلی ما ہمے دیتا کہ مئے شمئے جو کمیونٹی استاں، سوسائٹی استاں نا، آیانی توکا یعنی بازیں مردماں چہ ما انچو جست کتا، ما گوشتا کہ یار مثال بے روزگاری حالات ہے، مطلب تو چے کنگ چاہگئے، چے تئی ارادہ ہے۔ تو ما ہمے دیتا کہ آئی وتی ٹارگٹ جو استے نا، آئی سوچ جو استے نا، بالکل ہما آخری حد ءِ توکا شتا۔ یعنی فرض کر اگر منا انی روپیے ضرورت ہے، تو ما زیادہ زیادہ 2 روپیے بسوچاں، ما ڈائریکٹ یعنی جو استے نا لکھ روپیے یا 1000 روپیے سوچاں، تو اے منی غلط فہمی بی۔ چیا کہ آ لکھ دگہ 1000 روپیے حاصل کنگ ءِ واسطہ منا پہلا اے یکے روپیے حاصل کنگ لوٹی، دوئیں روپیے حاصل کنگ لوٹی۔ نی ما چے کنیں، نشہ یانی توکا، فالتو لوگانی توکا، نندگے توکا، بھئی کارا لاتے کار، یار 10,000 روپیے دنتے ما چیا برواں؟ ارے بھائی لوگا تو نشتگے انی ترا چنچو مل گئے، ترا ہچ نہ مل گئے۔ نی تو جب تو روے ترا 10,000 روپی تو کم سے کم ملی نا۔ لیکن ما ہمے چیزا وتی وقتا دگہ، وتی عمرا، وتی سجی چیزا ضائع کنیں، لیکن ما اے نہ سوچی کہ مرچی ما یک قدم اش کنا، یک قدمے ما سست کنیں تو دومی قدم مارا مرچی روپی والا قدم بی، دومی قدم مئے 2 روپی دگہ 3 روپی والا بی۔ تو زندگی ءِ توکا لازمی یک اسپین ءِ ترا لوٹی نا، یعنی دنیا ءِ توکا ہر کامیاب انسان بیتا۔ راتوں رات جو امیر بنگ والا مردم استا نا، آئی ءِ جو استے نا، یا تو اگر یک قدرت، قدرت چاہے تو ہر چیزے کت کنتے، آئی ءِ کو چشے نہیں، لیکن آ بیتے آ منا کروڑ لگے لکانی توکا کو یک مردمے سرا قدرت چو مہربان بی۔ صحیح ہے نا؟ کسے لاٹری درت یا کسے واسطہ چے بیت۔ دومی مردم جو چے کننتے، دو نمبر رستے آ یعنی اپنائننتے۔ نی اے بھی منی لائف ایکسپیرینس ہے کہ ما ہما جو استے نا مردم دیتگاں، دو نمبر دنیا توکا بادشاہ بیتگاں۔ آیانی لوگانی توکا سوئمنگ پول بیتا۔ یعنی آیانی انچو بیتا کہ مثالے تئی منی ڈولے مردم تو مثالے ہمے چیزی بیتا کہ وقتے پڑتا ہما مردمانی کرا شتا کہ یار منی کچھ ہیلپ بکن گو منا اے مسئلہ ہے۔ لیکن ما رندا دیتگاں تو آ برباد بیتا دیتگاں۔ صحیح ہے نا؟ آیانی فیملی برباد ترتگاں، آیانی سجے شتگاں، وتی جان تکا چی بھی شتگاں۔ تو ایشی مطلب چی بیت کہ دو نمبر رستہ یک مستقل رستہ نہیں، وقتی طور پر تو خوش بھی بے، وقتی طور پر تو خوشحال بھی بے، لیکن آ ترا منا جو استے نا یک مستقل دائمی خوشی نہ دنتے۔ تو ہمے مئے گنے غلط فہمی بی، ما سوچے کہ ما پہلا روچا چے جو استے نا پورا مزنے دھکے بجنے، ہمے چکران توکا ما وتی پورے زندگی تباہ کنے۔ یار ما چیا یک پہلا قدم مزیرے، چیا یک کسانی چیزا چی ما شروع مکنے۔ مرچی اگر فرض کر تو بالکل بے روزگار ہے، تئی دماغ یعنی کار نہ کن۔ اگر باندا تو روے، تئی کرا کم سے کم تو یک انچے کارے کنے، جو آ کارے وجہ چے تو وتی بائک ءِ توکا پٹرول مان کت کنے، یا کو جاگہے یا تو سفر کت کنے، کو تو اپلیکیشن لکھت کنے، یا کو دگہ چیزے سکت کنے۔ نی گڑا تو سوچے کہ یار مرچی ما 20,000 والا جابے کنگیا، نی ما کجام کورسے بکنا، یا وتی دکانے بکنا، یا سائیڈ بزنسے بکنا، یا دگہ چیزے ما بسکاں، جو آئی وجہ چے باندا منی اے جابے گما اور ما پارٹ ٹائم ءِ توکا دگہ 10,000 بکمائنا۔ صحیح ہے نا؟ اگر ہمے سوچا جو استے نا مردم زیری رو تو یقین کنے، مطلب 10 20 سال لگی، لیکن آ وتی منزلہ لازمی پورا کن۔ نی ما اے تو گوشت نہ کنے نا کہ یار مطلب ما انی پیدا بیتگیں غریبانی لوگا، باندا ما بس انچو چما پچ بکنے کہ مئے دیما گاڑی بہ بیاں، مئے دیما مطلب بلڈنگ بہ بیاں، اے بہ بیاں، آ بہ بیاں، چو نہ بی نا۔ نی آ یک ہرچی قسمت ہیں، ہرچی یعنی خوشحال مردمانی لوگا پیدا بیتگاں، آئینی قسمت ہیں۔ نی مارا مثالے اے سوچگ لوٹی کہ او کہ مئے بچپن، مئے جوانی، یعنی پریشانیانی چشنن تو گزرے، تو اے چیز مئے واسطہ چیلنج ببنی کہ یار ما انگیا چی یک انچے بنیاد سست بکنا جو باندا یعنی منی چکاں ہمیں پریشانی یا ہمیں حالت منا جو استین آئی چارگ مہ پڑاں جو ما چارگ انتے۔ تو آئی واسطہ چے کنگ پڑی، آئی تو سمپلی محنت کنگ پڑی۔ تو یقین کنے ما شمارا یک کسانیں داستانے سنائینا کہ مثال ما وت غریب بے روزگار بیتگاں، ما بلوچ کالونی آ یعنی جو استینا ہمودا یک بیگا ٹائم چے بیتا کہ مطلب یک پیرے ناکو یتکا بیتا، چولا ایشی دستا بیتگاں۔ ما آ ٹائم تک انچو بہ سمجھ کہ 19 سال یا 20 سال یا 21 سال ہمیں عمرے توکا بیتگاں، نوجوانی بیتگاں، انگا جابے تلاشا بیتگاں، بے روزگار بیتگاں۔ تو اے بیگاہ اتکا تو ایشی چولہ بالٹی یے بیتا، ایشی کرا چولہ بالٹی یے بیتا۔ تو ما بچکوں، یعنی وتی ذہن توکا ہمیں سوچتا کہ یار، اے پیر مردے بزگ پورے روچ ترگئیں۔ نی ما گوشتا، منا مطلب تئی کرا چنچو چولا بچتگاں؟ گوشی منی کرا اے 20 روپیہ بچتگاں۔ نی ما وت بے روزگار، منا 100 200 انگو چے بندوبست کتا گاڑی پٹرول واسطہ، لیکن منی ہمیں عادت بیتا، جب ما اگر ہما ٹیما لوگا استاں، موجود استاں بیگاہ ٹیما، اے اتکا گڑا ما ہمیں 20 روپیہ چولا زتگاں، ہمیں گلی چک بیتگاں، ما اشانا داتگاں۔ یا وت وارتا یا چکاں داتگاں۔ صحیح ہے نا؟ تو یک روچے اچانک ما یعنی جو استے نا یک نمبر نیما چے ہمدا اورنگی ٹاؤن یک نمبر نیما چے گزرگا تھا۔ صحیح ہے نا؟ تو ہمودا چہ ما یک سنگتی ما گزرگا اتاں گلی ءَ چہ، تو آ سنگت ءَ منا گو کہ یار ما چارے یک شاندار مزنیں اونچائیں بلڈنگ خوبصورت بنتا گلی ءِ توکا۔ تو ما انچو چارگا اتاں تو آئی ءَ منا گو، آئی ءَ چے کہ یک روچے اے منی کرا اور بیتا، ہما جاگہ ہمے چولا والا اتکا بیتا۔ منا گوشی مطلب کئی بلڈنگ؟ منا گوشی سفر تو زانے کہ اے کئی بلڈنگ ہے؟ ما گو انا منا معلوم نہیں۔ گوشی اے ہما چولا والا بلڈنگ ہے۔ ما گو اچھا ماشاءاللہ اے ہما چولا والا بلڈنگ ہے۔ ما ایکسائٹڈ بیتا، ما گو اے مردما چہ ما ملاں کہ بھئی چی اے چے نہیں۔ تو دومی روچا ما ایشیا چہ ملے، ما گو انکل بھئی ماشاءاللہ تو اے گوشی بیٹا من جو استے نا، مطلب گوشی تو مثال کراچی ءَ باز دیر اتکگے۔ صحیح ہے نا، ما یعنی ترا نہیں تا بیتا کراچی ءَ یا اے علاقے ءَ انگو ما اے میتگا، گوشی ما یعنی 30 سالا چہ اے کار کنگیاں۔ گوشی ما ہمے چولہ ءِ وجہ چہ یعنی جو استی نا، گوشی ما جب تئی کرا کایاں بیگیا تو اے منی سیمی بکٹ بیتے۔ بالٹی، گوشی منی سیمی بالٹی بی جو ما شمے کرا شمے میتگا کایاں۔ گوشی ما پورے روچ جو استی نا، منا سئے بالٹی بات کنا، منا ہما دورا چہ گوشی ما 500-500 روپی کمائیدا، انی تو 1000، 2000، 3000 روپی ہم روچ کمائینا۔ گوشی ما وتی جگہ بستگاں، ما وتی چکانا منا مثالی اردو اسپیکنگ انت تو جہیز ءِ مسٹ بی، ما جہیز داتا وتی جنک سیر کنائیتگاں، منی بچک انجینئرے، منی بچک گوشی کہ بابا نی تو اے کاراں مکاں، مسئلہ نہیں، اللہ مارا باز داتا، لیکن منی نی ما وتی گوشی صحت ءِ حساب ءَ توکا کنگیاں، چیا منی یک عادتے ترتا، ما چاہگیاں کہ چی حق حلال ما چیا شرم بکناں۔ وتی چکا می گوشاں کہ ہرچی ترا دوست کن تو کئی چکے تو بگو می ما چولے والے ہی چکاں۔ گوشی محنت کو تو شرم نیستے، میں نبی پیغمبرا بھی محنت کتا۔ صحیح ہے نا؟ تو منا ہمیں گوشتی، گوشی بیٹا تو چے کنگا ئے؟ ما گو ما انچو ترگا۔ گوشی تو چیا انچو ترگا ئے؟ ما گو نوکری نہ مل گئے۔ گوشی نوکری نہ مل گئے تو بزنس بکن۔ گڑا ہرچے بلوچ کالونی ءَ نشتا یک دوری آئے نا یادی کہ من مطلب من گڑا ہمیں آ چیزے آئی ایڈوائس زرتاں۔ ما ہرچے کو ما کسانی یک ویڈیو سینٹر پچ کو تو ای دوران منی یعنی جو آئی باز سپورٹ کو یعنی منی واسطہ۔ تو دوستو، مئے نوجوان جو استے نا، جب آ چارنتے آئینا، آ چاراں کہ آئینا جب رستہ نظر نئے، گڑا فرار کننتے، آ نشیانی توکا لگنتے۔ و با دومی چی بی کہ لابسیری بیتے، یعنی منا یک چیزے سمجھا نئے تے، یعنی مطلب یک مردم یک فیملی توکا نشتا، آئی چیا یہ احساس پیدا نہ بی کہ یعنی منی فیملی آں، منی چشینا چی، اللہ تعالی مارا بنائے تا یک دگری سپورٹ کنگے واسطہ۔ اگر ہرچ مردم یک فیملی استے، آئی لوگ استے، آئی برات مات استے، آ خوش قسمت انسان ہے کہ اللہ تعالی آئی یک مقصد داتا کہ یار یہ سہ چار مردم استا، اشانی خدمت بکن۔ فرض کر تئی دو برات کار کنگے، تئی پت کار کنگے، صحیح ہے نا؟ نی اگر تو سیمی یا چارمی مردمی آ لوگے توکا آئینی سپورٹ کنے، ایشی مطلب ایشی کہ تو کنٹریبیوٹ کنگے، آئینی زندگی انگا آسان بنائن گئے۔ تو یقین کنے اگر کدی بھی یعنی دگرے واسطہ کار کاں بچار، دگرے خدمت کاں بچار، کدی تو اسپتالیا برو انچو فالتو توکا، یعنی آئی جزا صرف جو استی نا اللہ چے لوٹ۔ تو برو کسی رستہ ہی پیش بدار، کسی مات گوارے اتکا ہمودا پریشانے، کو مکرانا چے مردم اتکا، کو اندرون سندھا چے مردم اتکا۔ صحیح ہے نا؟ تو یقین کنے نی بے روزگاری دور ہے توکا ما اے کار بھی کتگیں۔ میں کچھ سنگت بیتگاں سول اسپتال ہے توکا، یعنی جو فارمیسی ہے توکا بیتگاں یا دگہ چشن ہے توکا پیرامیڈیکل ہے توکا بیتگاں، کمو پولیٹیکل یعنی حیثیت بیتا۔ تو ما ہمیشہ جو استی نا اندرون سندھا چے جو میں سیاد اتکا بیتگاں، ایون ایران چے بھی۔ صحیح نا؟ تو ما ہمیشہ سول اسپتال وغیرہ انگو شتا آئینی سپورٹ کتا۔ تو منا باز مزہ اتکا، حالانکہ منا آئی چے ما روپیے بھی نو، بلکہ منی کسگا ہرچے بیتا ما آئینی سرا سپورٹ کتا۔ تو یک منا عجیب سے خوشی ہے مردم محسوس بیتا آئینی ہیلپ کنگا۔ صحیح ہے نا؟ تو دوستو، سجینا چہ پہلا جو استی نا، ہما مردم جو منی ہبرا اش کنگے، اگر آج سمجھ گئے نا، تو آ وتا یار یک ہبرے بگوشے، یعنی تو یک انسان ذات ہے، یعنی اللہ تعالی ترا یعنی اشرف المخلوقات لقب داتا، یعنی یہ نشہ توکا چے طاقت ہے کہ یعنی جو آ تئی سرا کنٹرول بکاں، تو نشہ سرا کنٹرول بکاں۔ صحیح ہے نا؟ نی تو مثال یک روچے تو کشتے یا وارتے، یعنی ترا مزہ آت، تو یک دگہ دنیا توکا شتے، واپا تو دومی روچ آئی کنے، نی انچے چار پنچ روچ کنے، نی گڑا نشہ ترا گری۔ نی جب تو نہ کنے تو چڑچڑائے، تو لوگ والے یعنی ما کائے گئے، یعنی مثال زار ور گئے، ترا کسانی کسانی نمرن سرا تئی موڈ خراب بہ گئے۔ یعنی ایشی مطلب چی ہے کہ تو وتارا یک سارے یہ چشینے کتے، تو یک انسانی ہے یار، گوشت پوست انسانی ہے، اللہ تعالی ترا عقل ہی داتا، ترا will power he داتا۔ دیکھیں الدیک چی ہے؟ الدیک ہچ نہیں۔ یعنی تئی اوکے تو وتی میڈیکل علاج بکنائیں تاکہ تئی بدن درد کا، لیکن اگر تئی توکا مور will power استی، باز زیادہ تئی توکا قوت من ارادی استی تئی توکا، تو یقین کنے بغیر تو ڈاکٹر روگے بھی تو یہ سجے درداں برداشت کنے۔ صحیح ہے نا؟ واپا دومی ما یک گپے بگشاں، اگر کو بھی مردم، یعنی مثال ما سگریٹ اسموکنگ کتا بیتا، نی جب ما سگریٹ یل دات تو منا چے چیزا سجنا زیادہ مدد کو؟ لازمی ہے، یعنی مثال اگر تو لنچ کن گئے، ڈنر کن گئے، اگر آفس میٹنگ یا رو گئے، آئی چ پہلا، آئی چ رند، یقین کن انچو بیتا کہ ما جب کو میٹنگ یا بیتگے نا، ہمیں سوچ ما بیتا کہ ما در کایاں سجنا پہلا سگریٹ کشاں۔ تو یک روچے ما ہمیں سوچے ما کو مطلب یہ چی ہے زانا؟ مطلب سگریٹ انچو منی سرا ہاوی ترتا، تو ما یل دات۔ جو پریشانی منا بیتا، ما گو ہچ نہیں پریشانی، چے بھی پریشانی، بس ہمیں کہے کہ ابھی منا سگریٹ طلب بھی، ما نہ کشانی۔ اوکے، تو ما سگریٹ چیلنج کو، ما گو یار تو منا ندارے یار، ما انسان، منی مرضی بیتا ما ترا کشتا، منی مرضی ما ترا یل دے گیا، نو پرابلم۔ کچھ تکلیف بیت سہ چار روچ گڑا ما آئیے متبادل تو ما خوب یعنی جو استیں نا جما شتاں، ما رننگ کو گراؤنڈ توکا، واکنگ کو گراؤنڈ توکا، وترا پسینہ پسینہ کتاں، سہ روچے توکا گڑا ما وتی نکوٹین واسطہ ڈاکٹر کرا شتاں، ما گو نکوٹین لیول بچار۔ تو آئیے چارت منی ہفتگ دو ہفتگان توکا، ڈاکٹر گوشی سہ چار ماہ لگی، لیکن منی ہفتگ دو ہفتگان توکا نکوٹین لیول ختم تر رہے۔ چیا ما، منا ڈاکٹر گو تو چے کو، ما گو ما وتی جسم سرا فورس کتا، ما جما شتگاں، ما رننگ کتا بیتا، ما اے کتا بیتا، ما وترا تسیتا، وترا پسینہ کتا۔ آئیے گوشتا ویری گڈ۔ صحیح ہے نا؟ تو مطلب ایشی کہ انسان باز مزنیں یک پاور استے۔ بابا دومی یعنی جو استے نا، مطلب ہما جو نشہ کنگا یعنی مات پت بزگ یعنی پریشان بیاں تو چے کنا، انچیں نشہ ان سینٹرا برواں، کم سے کم بھی اجکل دورے توکا جو استے نا 10,000 روپی تو لگی۔ صحیح نا، 10,000 روپی تو ماہی لگی۔ اگر آ بھی ہما تئی وتی پجاروکی بھی چیزے بھی آ تئی حالات زانتی آ تئی سرا رحم کاں، 10,000 ترا لگی۔ چیا کہ آیانی بھی قصور نہیں، آ بھی آنگو میڈیسن خرچ کننتے، آ بھی آنگو دگہ چیز یعنی مختلف قسم ترا فوڈ دیاں، اے کناں ترا سنبھالاں، چار مردم آیانا ایر کتگاں۔ صحیح نا؟ آیانا منا ماہر نفسیات بھی ایر کتگاں جو کایاں ایشانا چیک کناں، ایشانی دماغی حالت، ایشانی چیزانا ٹیسٹ وغیرہ بینتے، تو لازمی اے آیانی حق بنی۔ صحیح ہے نا؟ لیکن آ چے کننتے، دو سہ ماہ واپا یعنی جانا چی نشہ رو، واپا یعنی مات پت لوگا کاراں، واپا کچھ عرصے چہ رند یعنی آ ترنا۔ تو مات پتانی بھی چشینے کہ وتی چکے گما ہمیشہ کمیونیکیٹ بکاں۔ آئی ما تو گپ بکاں کہ بھائی مسئلہ چی ہے، یعنی مثالے اگر فرض کر تو جنکا لائک کنگا، جنک ترا نہ ملگے تو کو تئی توکا خرابی ہے، تئی توکا مسئلہ ہے۔ صحیح نا؟ اگر تو پہلا صحیح بیتگے تو بیتگا تئی کو ایسا کو رستہ منتگا، تو نشہ توکا لگتگے، نی تو ترا صد بکاں تو ترا پل بھی بنائن بر ترا نظیری۔ نی دنیا نہ مرتا تو ہما چیزے بچار، یک چیزے ہستے نا کہ مردم ہما چیزانی خواہش جب بکاں جو وتارا سجنا پہلا ہما چیزانی یعنی قابل بہ بنائنی۔ صحیح ہے نا؟ فرض کر اگر ما یک انجینئر بنگ چاہے گیا، لیکن ما جب تک ڈگری نہ زیرا، وانا نہ، محنت نہ کنا، انجینئرنگ ایگزام پاس نہ کنا، تو ما چو انجینئر بنا؟ سجنا پہلا منا ہمیں ایگزام پاس کنگی ہے۔ نی اگر فرض کر اگر ما کو جنکی گما فرض کر اگر منی محبت الگئی ما لائک کنا، تو ما وتی لوگ والے ہما ٹائم آئیے لوگا را دیاں کہ جب ما سمجھاں کہ یار منی انچو حیثیت ہستی کہ منی جو بایو ڈیٹا آ دینتے کہ بھئی سفر اے کنگا ایں، اے کنگے، ایشی ایشی حیثیت ہے، میچور مردم ہے، چیزے چیزے نئے، گڑا منی دیما اے عرضی قبول کننتے۔ نی ما مثال ما یک انچے مطلب مئے پجاروکی ہستا ماشاءاللہ مئے گوارے چکے، تو ما مطلب ہما ماسی ما گو ایشی چکے وتی سیر چیا مثال تو نہ دے گئے۔ تو آئی گو ابا شاہ رخ خان باز گلی ہے توکا ملنا، لیکن ہمیں گوشنتے صوبہ پات کا گوشی اما 50 روپی دے، گوشی نی ما وتی چکانا برباد توڑی کنائے نی ایشانی پشتا۔ گوشی نی منی چک ماشاءاللہ خوبصورت ایشی واسطہ من بازیں مردم من رشتہ واسطہ کہا گیا، لیکن بایو ڈیٹا ہما چارے ہما 50 روپی والے کہ ما اما کرا 50 روپی لوٹا، نی منی زنکے زندگی تباہ کنائے نا۔ تو بیٹا ہرچی بھی مردم منی ہبرا اش کن گئے جو ہما مردم جو آئیا نشہ کتا یا پستا ای چیزانی توکا، تو پہلا وتارا یہ قابل بکنے، وتی ما یک جنگے مڑے تا یار، مزہ ہے ایشی توکا، اللہ قسم ہے، زندگی توکا اسٹرگل کنگ باز مزہ ہے چیزے۔ صحیح ہے نا؟ اگر زندگی توکا اللہ تعالیٰ اسٹرگل بکشی نا تو ترا فرض کر تو پیدا بیتگے ترا مطلب سجے چیز بہ ملا تو چے کنے؟ صحیح نا؟ تو من مطلب تو ترا مزہ نہ زندگی ہے، لیکن اگر تو اسٹرگل کنے ہما چیز حاصل کنے نا، آئیے مزہ ہی الگ ہے۔ صحیح ہے نا؟ ٹارگٹ بنائن تو، صحیح ہے نا؟ تو ٹارگٹ بنائن وتی واسطہ، تو ال، تو برو محنت کن۔ صحیح ہے نا؟ ترا ہرچ، ترا چے کچرا بھی چنک بہ پڑی نا زمین نا چے، کاغذ بھی جو ہمیں جو افغانی میں شمے پاکستان تو کننتے۔ صحیح ہے نا؟ ہمیں بھی چنک بہ پڑی۔ یہ محنت ہی ہے، ایشی کس نہ چاری۔ باندا تو ہمیں کچریانی ٹھیکیداری بھی بنے، ہمیں کچریانی توکا تو اگر لکھوں پتی، کروڑ پتی بنے تو ہمیں مردم جو ہستے نا، مزنے مزنے جو ہستے نا، ترا سلام کننتے۔ صحیح ہے نا؟ تو جو ہستے نا، تو اگر پٹھانی ہے ترا خان گوشاں، تو بلوچی ہے ترا بلوچ صاحب گوشنتے یا ترا منا سردار گوشنتے۔ یک مثال ہے گپے، دنیاداری ہے نا، اسٹیٹس ہے، اگر تو سندھی ہے ترا وڈیرا گوشنتے مردم۔ صحیح ہے نا؟ وتی اسٹیٹس بنائیں مردم، اے نہ چاری کہ اے چے کن گئے۔ لیکن چے اگر ہمیں چیزا تو یعنی منشیات یا دگہ چیزاں تو کنے اول تو آئیے لائف زیادہ نہ بی۔ صحیح ہے نا؟ کو نہ کو ٹیمیا تو قانون دستا کائے کائے۔ تو کو بھی کارے بکنے، اگر تو دزی ڈکیتی وغیرہ کنے، یک نہ یک دفعے تو لازمی گرگ بے۔ وہ ہمیں پیسہ جو استیں ڈبل ٹبل میں جو تئی لوگ غریب ماتا نہ بچکاں تئی واسطہ کو چیزیں بنائے تا ایر کتا تئی سیرے واسطہ، آ بھی تئی کورٹ وکیل وارتے آئیا، وکیل لاپا رونتے۔ تو آ رستیانی طرفا تو سوچے نا، محنت کو چاہے گھٹیا بھی رستے بھی نا، ہمائی بھی جو ہستے نا چشین بکنے۔ یعنی چے بیت ما یک، شمے دلچسپی واسطہ لازمی من وتی زندگی داستانا ایر کنا شمے دیما۔ بے روزگاری ءِ دور ءَ تو مئے یک سنگتے مئے گوما ناراض بیت۔ تو ہمودا مطلب یک جاگہے ءَ شو، یک دگہ سنگتے ملے۔ تو آ سنگت ءَ جست کو یار، مطلب ہمیشہ شما سفر وغیرہ ہور بیتگو، نی مرچی سفر ہور نے کجے؟ گوشی ترا خبر نے سفر چے کنگے؟ آ گوشی انا من خبر نے، آ پریشان بیت سفر چے کنگے؟ گوشی سفر ءَ ٹیلہ پچ کتا بوسی ٹکڑا ہے، بوسی ٹکڑا با کنگے۔ نی کچھ ٹیما چہ رند انچو بائی چانس ما ہما سنگت ءِ کرا شتوں، نی ما ہما سنگت ءَ چارے، نی انچو نا عجیب منا ہمے سمپیتھی والا حساب چو کندھے سر دست، سلام علیکم سفر چونے تو بیا، بیا، بیا یار چاہ ورے، چاہ واری تے یا ما چاہ تو خیر ورے، یا نان تو واردا، یہ واردا، لیکن ما حیران تھا ما گوشی چے بیتا یار، مطلب بے روزگار وغیرہ، غریبی وغیرہ ہی ہستا، لیکن ما مطلب کو، مطلب نہ ہی مردم ءِ کرا کدی وام زرتا، نہ وتی تکلیف بیان کتگاں۔ ما وتی خودداری ءِ سرا وتی زندگی من گزارتا۔ اے مردم مرچی چو رحیم بنتا یا مثال چو منی گما چو پیش کائے گا، ایشی وجہ چی ہے؟ گڑا ما آئی گو، ما گو یار سکندر تو منا بگو، سنگت نام منی سکندر ہے۔ ما گو سکندر تو منا بگو کہ مطلب چے وجہ چی ہے تو مرچی چو تو بیہیویئر تو بالکل نہ منا مطلب بالکل مسکینے بنائتا منی گما گپ ہے۔ تو یک سنگت دگہ برابری حساب گما منی گما گپ نہ کن گئے، چے بیتا یار؟ گوشی یار منا لج پیدا کے ترا گوشگا۔ ما گو چیا چے لج پیدا کے؟ منا گوشی کہ یار فلانا فلانا سنگت اتکا، آئی منا گوشتا کہ سفر بوسی ٹکڑا با کن گئے۔ گوشی ما ہمیں پریشان کہ یار تو ایشی مطلب باز پریشان ہے بوسی۔ ما گندگا لگتا۔ ما گو یار ہمیں تو منی کوتاہی ہے کہ ما بوسی ٹکڑا با نہ کن گئے۔ ما گو ما اگر بوسی ٹکڑا بھی با بکتے نا، تو ما چو فقر سرا تئی کرا اتکگا ترا گوشتگا کہ ما بوسی ٹکڑا با کن گیا۔ ما گو ہمیں تو میں کوتاہی ہے، ما بے روزگار ہیں، لیکن ما ہما چیزاں تو کو نہ سوچ گئے، محنت ہے، عظمتا نہ چار گئے۔ صحیح ہے نا؟ ما گو باقی چوشی گپے نہیں، حال فی الحال نہ کن گیا، لیکن کاش کہ ما منی تو کا انچو ہمت بے ما یہ کارا بکنا۔ صحیح ہے نا؟ تو دوستاں مطلب اشی نا کہ یہ میشمے وتی جو استی نا ذہنی چشین سوچ بھی، یعنی ما ہچ نہیں لیکن ما وتارا اسٹیٹس والا سمجھے کہ یار یہ کارے تو کا عیب ہی یا یہ کارے تو کا عیب ہی، ہچ کارے تو کا عیب نہیں محنت کنگے تو کا۔ محنت بکا، صرف ہما کار مکا جو آ دنیا نظر تو کا بھی، اللہ نظر تو کا بھی، دگہ وتی نظر تو کا بھی ترا گھٹیا محسوس بھی۔ صحیح ہے نا؟ ہما کاراں مکن، باقی دنیا ء ہرچ کارے ہستے جو حق دگہ جائز محنت دگہ حلالی ہما کاراں بکن۔ صحیح ہے نا؟ تو نشے چیا نشہ کنے تو؟ صحیح ہے نا؟ مات پت پریشان بیاں، آ پیسہ دینتے، رواں سینٹر آنا ترا بند کنا، واپا تو کائے، واپا آئیا چرن تو واپا نشے شروع کنے۔ بیٹا چیا شما چو کنے تاں؟ چو مکنے، وتارا کمو وتی سرا شما، یعنی جو ہستے نا اللہ تعالی بعد مضبوطی انسان تاں، وتارا کنٹرول بکنے تاں۔ صحیح ہے نا؟ شما وتی تو کا صرف ای بیداری پیدا بکنے۔ جب شما تو کا شعور دگہ بیداری کہے کہ یار منی زندگی جو ہستی نا، چاہے منی کرا ہچ بھی نہیں، تو یقین کنے ما وتی زندگی بے روزگاری تو کا بھی باز انجوائے کتا، باز انجوائے کتا بیتا، 100 روپیہ سرا بھی ما وتی زندگی انجوائے کتا بیتا۔ صحیح ہے نا؟ تو زندگی تو زندگی ہے نا یار، تو دو چماں تو چار گئے واپا دومی گپے، اگر فرض کر تو ہما چیزا وتی تو نشہ کنگئے چارگئے، ہما چیزا تو انچو چارگئے، آئیے تو مزہ الگ ہے جو تو انچو چارگئے آئیے۔ صحیح نا؟ تو کو جاگہے ترگا روئے، نہیں جاگہے تو ترگا شتگئے، تو نشہ کتے، تو کندتے، تو گریوتے، تو وارتے، چیزے رندا کائے، تو وپسے چشین کنے، ترا ہما چیزے جو فائدہ ہی نہ ملی۔ یعنی فرض کر تو سی سائیڈ شتے، سمندر سرا شتے، نی سمندر لہر گوشنتے انچی چیزے کہ سمندر لہرانی سرا روشتے تو آئینا چارے یک تازگی کئے، تئی آرگنانی تو کا یک طاقت پیدا بھی، تئی دماغ تو کا یک کیفیت پیدا بھی۔ لیکن اگر تو ہمودا نشہ تو کا شتگے، تئی چم بنداں تو آپے تو کا بھی اوشتاتگے، درتکے، رندا اتکے، اتکے، تو ہچ بینیفٹ آئیے نزو۔ تو صرف وتی وقت ضائع کو۔ تو نیچر ہے جو اللہ تعالی حسن کجائیں، اللہ تعالی ہمیں گوشی نا منا چارگی تو منی کائنات بچارے۔ برو انچے جاگہ جو نیچر والا چیز ہستا۔ صحیح نا، یک شاپنگ مال ہے، اوکے، آ بھی اللہ نعمت ہے، دنیا انسان ہمارا انتہا خوبصورت ہے، لیکن آنگو ترا ہما جو ہستے نا چشین نئے۔ صحیح ہے نا؟ انی عرب ملکانی تو کا تو بیچارے چیئے، یہ ملکانی تو کا نی جو مطلب ونٹر سیزن کا ہے یا بہار موسم کا ہے تو یہ سجے ریگستان تو کا رواں ٹینٹ جننتے۔ نی ریگستان تو کا تو ہچ نہیں، صرف ریک ہاں۔ لیکن تو یقین کنے ما پہلا انچو جب دورا چی گاڑی چی گزرتے ما سمجھتا یار انگو ریک ہاں، ایشانا چے مزہ پیدا کے۔ لیکن جب ما وت ہمودا ٹینٹ بازی کتا، ما وت شتگیں، تو ما انچو ریگستان تو کا چو چارتا نا، یک انچو نہیں پورا مطلب یک پورا مزہ اتکا، یعنی مردم انچو تو باغ یہ تو کا روے، یعنی مردم مثال انچو ما اندرون سندھا نشتگیں، تو مردم انی مہمان وغیرہ چیزی کا یا ما مثال آئینا ہمودا جمڑاؤ کینالے تو کا ترگا برے یا مثال کو امبانی باغ یا برے تو آئینا مزہ کئے۔ تو انچو ما چارے تے یار ما ریگستان بھی چار گیا، منا مزہ پیدا کہ موسم وشے، یک ریکانی تو چو دور دور بچار کلومیٹرانی کلومیٹر تر یک ریکان ریتکاری منا یک تہے نظر پیدا کے۔ یک انچے منا جو استے نا کیفیت تئی ما وشی اللہ تعالی ذریعہ من تئی دماغ تو یک انچے وشی کیفیت پیدا بھی جو آ کیفیت تو چے نام بھی دیا، یعنی ترا ہما ٹیم چشین نبی۔ تو چے بھی کہ تئی روح، تئی اسپرٹ جو استی نا، آئی یک یعنی مضبوطی ملی، طاقت ملی، یک توانائی ملی۔ صحیح نا؟ تو زندگی انچو انجوائے بکن یار۔ گلی تو کا نند نا، تئی دماغ جب تباہی تو کا بھی، پریشانی تو کا بھی نا، تو تری، تو تری وتی ٹارگٹ پٹی۔ جب تو وتی ٹارگٹ پٹی، جب وتی ٹارگٹ نیما روے، چشین کنے تو گوشے کہ یار یہ نشہ وغیرہ یہ ہچ چیز نیا۔ دومی مردم، ہما مردماں جو شوقانی توکا رونتے، سنگتیانی توکا رونتے، تو اوکے، شما کو بھی طریقہ توکا، یعنی مثال سنگتی یا شوقی ذریعہ یہ چیزاں توکا کپتے، تو وتارا کشے یار، وتارا آئی غلام تو مبنائینے نا یار، مطلب صحیح ہے نا، وتارا نشیانی غلام چیا بنائینے تا؟ نشہ غلام بنائینے، نشہ یک انچیں چیزے، آئی یک فرض کر اگر تو دنیائی طور پر وتارا کسی غلام بنائینے، آ ترا یار نان ہی دنتے، چائے آپ ہی تو دا کم سے کم۔ نشہ تو ترا چی زیری انگا، ترا ہچ نہ دنتے۔ ترا انچو مجبور کن کہ تو ترا پیسہ نہ ملی تو روے وتی لوگے وتی مات گوارے شیمپو بھی دزی کنے تاکہ ترا کسی نشہ واسطہ بھی گئے۔ تو بابا دومی با کنوک استاں ترا یوز بھی کت کنائنا۔ یہاں تک بھی ما انچیں واقعہ دیتگاں کہ انچو مردم نشہ چہ مجبور بیتا، جب آنا دزی قابل بیتگاں نہ اے بیتگاں تو آئیں چہ باقاعدہ ایشانا قتل بھی کنائتا۔ ہما نشہ والے چہ قتل کنائتگے، ہما جو مال با کنوکاں قتل کنائن کے رند آ بھی کشتگے تاکہ آئی بھی مئے راز آئی چی ظاہر مہ بی۔ تو دوستو، یہ مطلب، یہ چیزانا مطلب کم سوچے سمجھتا، یہ کوئی انچو مسئلہ ہی نہیں، نشہ گما جنگ کنگ کو مسئلہ ہی نہیں، یہ آسان ہے بالکل۔ ہر چیز زندگی ہے توکا بیچارہ سجینا چہ پہلا یہ سوچے، منی یک نظریہ بیتا سجینا چہ پہلا، منی نظریہ انگا تک استے۔ یعنی کو بھی چیزے اگر آئی دگہ انسان کت کن گئے نا، آئی ما بھی کت کنا۔ صحیح ہے نا؟ کو بھی چیزے دنیا، کو بھی شعبے بھی بھی، کو بھی کار بھی بھی، کو بھی چیزے۔ انی نشہ ہے، مثال دنیا توکا ہزاریں مردم، مطلب آئینا نشہ کتگا، وپا نشہ ال داتگا، انگا تک نہ کنگے، ہمیشہ ہمیشہ واسطے نہ کنگے، تو شما بھی کت کنے تا۔ وپا یہ شما بکشاں، شما کو بھی محرومی وجہ چی اگر نشہ کنگے، آ محرومی شمارا نشہ کنگا چی حاصل نہ بی، آ محرومی شمارا وتارا آگاہ کنگا چی حاصل بی، وتارا مطلب یعنی جو استیں نا وابا چی کشے تا، جب شما وتارا منا شعور زندگی توکا کائے تا، شعور زندگی چی ہے؟ جو ہمیں صاف طور پر جو ما ایکٹیویٹی کنے، صوبہ چی پاد کائیں، گندیں، نہ مئے دماغ توکا کو چیزی ہے، منا ٹرانس ہے، نہ نشہ ہے، نہ چیزے۔ ہما چیز جو استیں نا ایک شعور والا چیزے کہ شعوری طور پر تو منا ہما دنیا توکا موجود ہے، نی شعوری طرح گوشی کہ یار نی تئی توکا چے صلاحیت استے، تو چے کت کنے، فرض کر تئی کرا ایجوکیشن نی ہنر استے تو ہما ہنر کرا روے۔ لازمی شروع ہر جاگہ روے ترا یعنی جو استے نا روپی ملی۔ صحیح ہے نا؟ بیتگا انچے بھی جاگہ بھی کہ تو وتی کار کنگے واسطہ ترا فری توکا بھی کار کنگ پڑی۔ لیکن انچو بھی تو اگر نہ کنے تو لوگا نشتگے، انچو بھی فری نشتگے۔ لیکن آئیا چی علاوہ فرض کر اگر تو یک گیریجی توکا روے کار کنگا، ترا کم و باز میکنیکل کار کایا، نٹ بولٹ پچ کنگ کایا، تو روے یک میکنیک کرا، استاد منا کار بدے۔ آ گوشی ترا کار کائے، بگو منا ما مستری نیا، لیکن ما کچھ ہیلپ کت کنا۔ تو آ گوشی یار ما تو منی کرا نہیں، ما اگر پیسہ دیاں تو منا مطلب انچے کاریگر لوٹی۔ تو اگر آئیے تو گوشے کہ نہ، ما انچو کار کنا، ما کار سکک چاہیا۔ من اگر تو چائے دے، دے، نہ دے، تئی مرضی، ما وتی لوگا بھی چاہ نہ وراں، لیکن منا بس انگو بل وتی گما کار کنائیں۔ تو یقین کنے اگر تو بلی چاہیے مثال 18 20 سالے کی بھی ہستے نا، تو صرف سال یا انگودا لگائینے نا، تو چکے کہ بے انجنا چو پچ کن گئے، چے بے گئے، کجام چیزا پچ کن گئے، کجام چیز خرابی ہے، 100 گاڑی کایاں، 1000 گاڑی کائیں تے، ترا وت خبر پڑی کہ کجام گاڑی ہے توکا اے آواز پیدا کی تو آئیے وجہ چی ہے۔ تو باندا یک پانا ٹول کٹی زیرے وتی گلی ہے توکا بھی نندے، صحیح ہے نا، تو آرام سرا 100 200 روپی دیہاڑی کمائینے۔ ما انچے کئیوں وتی سنگت دیتگاں تو ماشاءاللہ یعنی جو استے نا چلتا پھرتا میکنکاں۔ آئینے چو 2 منٹ تو آئینے لوگا چی مردم توار کنا، یار منی بائیک انجن گڑبڑ کنگا، یار شہرا رواں مسئلہ کاں اے کاں، تو وتی برات بیا بیچاری۔ صحیح نا، اگر آ دگہ جاگہ 3000 دے گئے تو یکے شپا آئیے کار کاں آ ترا 1500 تئی دستا دنتے۔ صحیح ہے نا؟ تو دوستاں، ابر تو باز استاں، یہ نکٹا کدی تو انشاءاللہ تعالی یہ سلسلہ دیما بھی منا جاری کنے۔ یہ سجے نفسیاتی مسئلے ہیں، یہ نفسیاتی معاملے استاں۔ اشی توکا شما شیشن بزیرے، مردمانی گما انچے جو مردم استا کہ ہما مردم جو اللہ تعالی آئینا شعور داتا تو آئینا بھی لوٹے کہ وتی چشی براتانی مدد بکننتے۔ مثال آئینی کرا بنندنتے، آئینے من مطلب انچو زیادہ بھی آئینا پریشر مدیا کہ آئینا یہ چیز سمجھا میں آیا۔ آئیے وتی یعنی جو ذہنی لیول استے، ہما لیول توکا جو استی نا آئیے ما یہ گپ شپا بکننتے، آئیے ذہنا صرف یہ احساس بدلائنا کہ آ چنچو یک امپورٹنٹ مردم ہے، یعنی دنیا نظر توکا بھی امپورٹنٹ ہے، وتی واسطہ بھی امپورٹنٹ ہے، دیکھ اللہ نظر توکا بھی امپورٹنٹ مردم ہے، یعنی باز اہم مردم ہے۔ تو آ وتارا ضائع مکنتے۔ منی کلا چوشی مئے گلی میتگان توکا چوشی بازیں مردم استاں، اے بھی صدقے بروے اگر شمئے محلہ توکا استے، سجیناں چہ پہلا آئی ذہنی طور پر تیار بکنے۔ اگر ہما مردم جو مثالی اگر آئی نشہ کتا اتکا، آئی مثال سینٹرا چی اتکا، آئی نشہ ال داتا تو آئی کرا بنندتا، آئی ویلیو بدیتا، آئی رستہ بدیتا۔ مثالی آئی اگر بیت کا، اگر شما یعنی انچے مردم استے تا کہ اللہ تعالی شمارا کم سپورٹ کتا، تو آئی کسانی ہلکا پھلکا بزنس واسطہ دو چار کس بملے سپورٹ بکنے آئی ہے۔ تو منی کلا یہ معاشرہ توکا یہ مئے سجن فرض ہے، دگہ مئے یعنی ایک انسانیت بھی فرض ہے، دگہ مذہبانی بھی مارا حکم ہے، چاہے ما کو بھی مذہبا چی مئے تعلق بھی۔ تو منی کلا جو استی نا مرچگی واسطہ باز ہے۔ مع السلامہ۔